بسم اللہ الرحمن الرحیم۔ ساݙی خوش بختی ہے، ساݙی خوش نصیبی ہے کہ اڄ اساں سرائیکی وسیب دے ہک خوبصورت شاعر، بلاشبہ او ساݙے ایں وسیب دے مہان اور معتبر شاعر ہن، جنہیں کوں کہیں حوالے دی ضرورت کوئی نہیں۔ میں صرف اتنا آکھساں کہ سیف اللہ آصف دا سرائیکی وسیب اور سرائیکی ادب دے اتے احسان ہے۔ اللہ کریسی ہنیں دی رمز دے اتے ٹردے وے اڳوں وی ساݙی دھرتی توں ایہو جئے کئی خوبصورت انشاءاللہ تعالیٰ شاعر جنم گھنسن۔ میں دعا گو ہاں اللہ تعالیٰ انہیں کوں دیر تاں سلامت رکھے۔ آمین۔ ظاہر ہے اساں دوست سارے آئے ہیں انہیں کوں سݨݨ واسطے۔ میں ہک ابتدائی بند سݨوا ݙیندا کہ میں پندھ کر کے وی محسوس تھکیڑا نسے کیتا۔ کیا ہوندے ہجر وصل نکھیڑا نسے کیتا۔ واہ۔ ڳانا ہے یا ڳانی ہے نشانی ہے سڄݨ دی۔ واہ۔ دھاڳے تے ودے ٹردے ہیں جھیڑا نسے کیتا۔ واہ، واہ، واہ۔ سئیں سیف اللہ آصف صاحب۔ مہربانی سئیں، تہاݙے لنگھ آوݨ دا سئیں لکھ تھورے ہن، شکر ہے کہ ساݙے ایں تسے دمان کوں رونق بخشی وے۔ اساں تہاݙی ڳالھ میڈیا تاݨی، مطلب ہے تساں ہی پہنچاندے ہو، حاکمیں تاݨی ڳالھ تہاݙی معرفت ویندی ہے۔ اساں تہاکوں مطلب اتھاں دمان تے تہوں گھن آئے ہیں کہ اتھوں دے ساݙی پسماندگی، اتھوں دے جیڑھیاں محرومیاں ہن، اتھوں دے لوگ کیویں ٹوبھے توں مطلب ہے پاݨی بھر کے پیندے پئن، پیوݨ دا پاݨی کوئی نہیں مٹھا، کوئی ہسپتال کوئی نہیں، کوئی سڑک کوئی نہیں، کوئی سہولت کوئی نہیں۔ بس اپݨی تگ دے تحت لوگ اتھاں جیندن، بھیݙیں ٻکریاں دا کھیر پیندن۔ اے قدرتی چراگاہ ہے اساں دمانی لوکیں دی، ایندے اتے وی ہݨ قبضہ تھی ڳئے، اے وی ٹھیکے دے اتے تھی ڳئی ہے۔ کݙاہیں ابوظہبی آلیاں کوں ݙے ݙیندن تے کݙاہیں عربی شہزادیاں کوں ݙے ݙیندن۔ اے بھوئیں ساݙی ہے، ساݙے آباء و اجداد دی ہے۔ اتھاں ساکوں ساݙا مال وی نہیں چرݨ ݙیندے کہ بھئی تساں بھئی اتھاں اپݨا مال نہ چھیڑو۔ اے ٹوبھے جیڑھے بݨائے نے، انہائیں بݨائے نے ہاسے کار، اے ساݙے مال کیتے نہیں نے بݨائے۔ اے انہیں اپݨے مطلب تلوریں واسطے، کونجیں واسطے، اپݨی اے جیڑھی حیوانی درندگی ہے، اونکوں پورا کرݨ دی خاطر، تلوریں کوں مارݨ دی خاطر۔ تلوراں ساݙی وسوں تے جیڑھیاں آندیاں ہن، لاہندیاں ہن، مطلب اے ساݙی فصلیں دے اتے تیلیا کائنا لڳا ہا، تیلے آلی بیماری کائنا ہئی۔ اے تلوریں کوں مارݨ دے بعد اے بیماریاں وی مطلب اے ساݙی فصلیں کوں لڳن، ساݙے فصلیں دے نقصان تھیندے پئن۔ اے ہئی ارداس ساݙے دمان دی۔ اوندے بعد حکم کرو تے تہاکوں کجھ شاعری سݨوا ݙیندے ہیں۔ ایں بکھ براہ دے راہ اتے مٹھی جوار تھی کھڑی۔ پنیر گھوٹ بݨ کھڑا تے ٻوئی کنوار تھی کھڑی۔ کپی جوار لو تھیا، پتھیں پتھیں دی ٻار تھئی۔ واہ۔ ولا مہر دا مینہ وٹھا، ولا تجار تھی کھڑی۔ موسمیں دی جنج چڑھی، سنوہار پایاں پوپیاں، اے ٻیر پا کے لڑکیاں، سبھو سنگار تھی کھڑی۔ واہ۔ اور گھلئی نکل کے لئی وچوں، ونڄ لکی ہے کھپ پچھوں، نانگ دی شکل وچوں قصور وار تھی کھڑی۔ واہ۔ پنیر گھوٹ بݨ کھڑا تے ٻوئی کنوار تھی کھڑی۔ مہربانی۔ واہ۔ کوئی غزل مرشد؟ غزلاں تے مرشد میں لکھیاں کائنی، کوئی کوشش کیتی ہیسے تاں اوندے تے رنگ نظم دا چڑھ ویندے یا کوئی گیت دا رنگ چڑھ ویندے۔ ٹھیک ہے۔ تے نظماں میݙے کنے ہن، کجھ نظماں آکھو تے تہاکوں سݨوا ݙیندے ہیں۔ اللہ سئیں دا ملخ ہے، اللہ سئیں دیاں ٻیریں ہن۔ واہ، واہ، واہ۔ چنگیریں اتے پھل ہن، پھلیں تے چنگیریں ہن۔ واہ، واہ، واہ۔ سدھریں دیاں چوریاں ہن، اکھیاں کندوریاں ہن، ساݙیاں مجبوریاں ہن، تیکوں چوکھیاں دیریں ہن۔ اللہ سئیں دا ملخ ہے، اللہ سئیں دیاں ٻیریں ہن۔ واہ۔ اور ساوے ساوے وݨ ہن، ہک ٻئے دے ڄاݨ ہن، پیلھوں آلیاں ڄالیں وی ٻیریں دیاں ملیریں ہن۔ اللہ سئیں دا ملخ ہے، اللہ سئیں دیاں ٻیریں ہن۔ روحیں کال کوٹ ہن، سچ وانگوں جھوٹ ہن، کالے کالے ٻوٹ ہن، کنڈ تے کنڈیریں ہن۔ واہ۔ اللہ سئیں دا ملخ ہے، اللہ سئیں دیاں ٻیریں ہن۔ اور مٹیاں دے ݙاند ہن، چھنگواں دے گھوڑے ہن، سنجھ دے وچھوڑے وچوں پھٹیاں سویریں ہن۔ اللہ سئیں دا ملخ ہے، اللہ سئیں دیاں ٻیریں ہن۔ چنگیریں اتے پھل ہن، پھلیں تے چنگیریں ہن۔ مہربانی سئیں۔ خوبصورت۔ مہربانی سئیں۔ بہت خوبصورت۔ ݙوہڑا سانجھ کرو دوستاں۔ جی، ݙوہڑا سݨویندے ہیں سئیں۔ کہ اساں چھنگوں نال کوہیجݨا ہا، اساں پڑ پھڑکار ݙکھالݨے ہن۔ او چھاوی نال چھنڈیج ڳئے، جیرھے وݨ تیں ساݙے آلھݨے ہن۔ ہن آلھݨے دے وچ خواب ساݙے، اساں چوڳاں ݙے ݙے پالݨے ہن۔ اوں ناں ڳئے آصف ڳیریں دے، ڳل ڳاریں نال سنبھالݨے ہن۔ ٻیا وی ہک ݙوہڑا سݨویندے ہیں تہاکوں۔ آؤ پاند سلہاڑوں چنیاں دے، متاں راندی راند ولا ݙیوے۔ رل ٻاہوں گونگے اکھیاں کوں، متاں وت کوئی شاند ولا ݙیوے۔ متاں ساوݨ بگڑو ڳاوݨ دے، کوئی ویلھے واند ولا ݙیوے۔ متاں آصف ڈھول کوں ترس آوے، ہتھوں چھٹکے پاند ولا ݙیوے۔ مہربانی سئیں۔ بس نا سئیں۔ کوئی سُر اچ کوئی چیز عنایت کر چھوڑو۔ اچھا۔ تھیندے تے ٻہوں گھٹ ہن۔ چلو، ہک پراݨی کافی ہے سئیں، او تہاکوں سݨویندے ہیں چا۔ لفظ ڳڑھی او ڳڑھی، لمبی ہک شارٹ جئی ہک ٻئی سݨویندے ہیں۔ جی، بسم اللہ۔ لوکاں دے آکھے لا گھڑی، دل بھاڳ وند اکھ بھاڳڑی۔ لوکاں دے آکھے لا گھڑی، دل بھاڳ وند اکھ بھاڳڑی۔ کہیں جا کتھوں سُر لائے پئے، کھمݨی کھمیاں چُر وہے پئے۔ رخ تے ہنجھوں دی راڳڑی، دل بھاڳ وند اکھ بھاڳڑی۔ کوٹھے دے اندروں کوٹھیاں، سانول پکایاں روٹیاں۔ کوٹھے دے اندروں کوٹھیاں، سانول پکایاں روٹیاں۔ لا لا کے تڑکے ساڳڑی، دل بھاڳ وند اکھ بھاڳڑی۔ نندراں چنڳیاں نئیں ہوندیاں، رل ڳئین سسیاں روندیاں۔ جاڳݨ دا ویلھے جاڳڑی، دل بھاڳ وند اکھ بھاڳڑی۔ لوکاں دے آکھے لاڳڑی، دل بھاڳ وند اکھ بھاڳڑی۔ مہربانی۔ مہربانی۔ بہت خوبصورت۔ کیا بات۔ آف کرو، اساں کوئی اپݨی پوزیشن اچ آؤں۔ لاؤ بیٹھے نا، کرو گل۔ اچھا۔ تساں لاؤ سئیں، اساں تو کجھ سݨوائے۔ حکم کرو سئیں، پچھے اساں، ہاں۔ اساں سݨݨا ہے۔ حکم کرو سئیں، کیا کجھ سݨواوݨی ہے، کوئی ڳالھ، کوئی کجھ ہے۔ اچھا۔ مجموعہ بیٹھے وے پورا، ہݨ اے تے کوئی نہیں۔ اللہ تہاکوں وسدا رکھے سئیں۔ ہک ٻیا بند سماعت فرماؤ۔ بسم اللہ۔ پت کھوٹی تھی ڳئی اکھیاں دی، پکھیاں دیاں چوڳاں پڑ کھا ڳئے۔ اسمان دے آسݨ اپݨی جا، ایں بھوئیں کوں بھوئیں دے دھڑ کھا ڳئے۔ واہ۔ اساں نیچ نماݨے لوکیں کوں، کوئی اچڑے لوک نویڑ کھا ڳئے۔ تیݙے مکھ دی بکھ دا ݙکھ آصف، ساݙے کھوہ کھا ڳئے، ساݙے تڑ کھا ڳئے۔ ٻیا ہک بند۔ اے دامان دے سئیں؟ جی، دامان ہے سئیں۔ نہ، نہ، ایندے تے سݨاؤ کوئی اگر جیڑھا نا، ظاہر ہے ذکر تے کیتا ہوسی ٻہوں ساری جاہ۔ او تے محسوس کرو تے دامان دی ڳالھ ہے جیڑھی میں کریندا ٻیٹھاں۔ ہک توں نہ آندا واٹ ساݙی، کئی موسم آندن واٹ ساݙی۔ واہ۔ ساݙے چھڑدن اجڑ پلاٹیں دے، ہے چھیڑو آپ لیاٹ ساݙی۔ ساݙے ونجلی ویݨ سݨیندی اے، اے کونجاں ہن کرلاٹ ساݙی۔ تیݙیاں مونجھاں ملخ رہا ݙیندن، تیݙا ہجر مریندے کھاٹ ساݙی۔ واہ۔ اے روہی رنگ رنگیلڑی اے، اے کوٹ مٹھݨ ہے لاٹ ساݙی۔ اساں آصف ݙیوے دھرتی دے، اے سجھ نئیں سہندا لاٹ ساݙی۔ ہک توں نئیں آندا واٹ ساݙی۔ واہ، خوبصورت۔